نادر، نادر ڀاء، ڇا ٿيو؟ ها، ڇا ٿيو؟ ادي، ادي ڪير آهي جيڪو مون کي سڏي پيو؟ ٻڌاء نه ادي، ڪير آهي؟ توکي ته خبر آهي نه. نادر ڀاء، تنهنجي زندگيء جو بي آواز خاموش پاڇولو. ٻڌاء ادي، آخر ڪير آ جو ٿي مون کي ستائي؟ اها تنهنجي محبت آ، جيڪا هن وقت بي نام گمنام زندگي آ. اٿئي همت ٻڌڻ جي؟ ٻڌندين؟ ٻڌندين ته ڪير آ؟ ٻڌاء ادي. ته پوء غور سان ٻڌ. اها تنهنجي تنهنجي وساريل محبت سدوري آ. سدوري؟ ها نادر ڀاء، اها سدوري آهي، جنهن سان تو واعدا ۽ اقرار ڪيا هيا. پرديپ، مون کي ته ياد ناهي. ها نادر ڀاء، تو هڪ ڏينهن ڳالهه ڪئي هئي ته تو سدوري جي پيشانيء تي هڪ جهڪنو رکيو هيو. ياد آ توکي؟ ان سان منهنجو ايترو ويجهو رشتو هيو. ها نادر، تو ته ڪورٽ ۾ ان سان شادي به ڪئي هئي. ايترو رشتو هيو؟ پوء اديب مون کي ياد ڇو نٿو اچي؟ مون کي ڇڏي ڇو وئي؟ ڪٿي آهي هوء؟ خبر ناهي ته هو تقدير جي ڪهڙي زندان ۾ قيد آهي. مون کي ڇو ياد ناهي؟ هو منهنجو پيار به آهي، منهنجي زال به آهي. اها سچي ڳالهه آهي ادي يا توهان منهنجو امتحان پيا وٺو؟ ناهي امتحان نادر، هي رشتا. هي رشتا ائين ناهن ٺهندا. محبت ۽ مهنديء جا رشتا ته آسمان تي ٺهندا آهن. جيئن توسان تقدير ڌوڪو ڪيو، ائين ئي سدوريء سان. پر ادي مون کي يقين نٿو اچي ته منهنجي نالي مٿان سدوري جو نانء لکيل آهي. مان ته پاڻ کي گم ٿيل سانجهه ٿو سمجهان. جيڪا ڪڏهن به پاڻ کي روشني نٿي ڏئي سگهي. نه چئو ائين. سانجهه ۾ ته چنڊ اڀرندو آ. پوء ڪيتري روشني ٿيندي آهي. هم؟ تون ته منهنجو چوڏهينء جو چنڊ آهين منهنجا ڀاء. منهنجو دل منهنجو ساٿ ڇو نه پئي ڏئي. ائين پيو لڳي ته ڄڻ مان. ڪٿي قيد آهيان. مان ڄاڻان ٿي ته تون ڪهڙي ڪيفيت ۾ آهين. پر هڪ ڏينهن اهي ميخون نڪري وينديون جيڪي تنهنجي روح کي لڳل آهن. ادي ائين پيو لڳي ڄڻ مان هڪ خواب آهيان. زندگي بي نام، ناڪام، گهمندڙ ڦرندڙ. جيئن عڪس هوائن ۾. ائين ڇو آهي ادي؟ ڇو؟ مان سمجهان ٿي نادر ڀاء ته تون ڪڏهن شعور آهين ته ڪڏهن لاشعور. پر رب ڪندو ته تون هن گهر ۾ واپس ايندين. پر ادي ايتري سڌ آهي جو هن وقت مان پنهنجي پياري ڀيڻ سان گڏ آهيان. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.